الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. وحذفت التاء في ضربنا أصله ضربتنا فلما حذفت التاء أصله وحذفت التاء في ضربنا أصله ضربتنا فلما حذفت التاء أسكنت الباء لما مر حتى لا يجتمع علامتا التأنيث. جدا علامات تدرس سلالة علامة التأنيث توقع حتى لا يجتمع علامة التأنيث إحداهما التاء والأخرى النون فإن النون وإن كان ضميرا إلا أنه ضمير جمع المؤنث. أيوة. فإن النون ولا تانس كون دي متانو ولا تانس دي متانو إلا تقرب تاء عندنا تاء نو تاء تانس ما عندي نونم يتانس نو سنعرب حتى من لم نو نون الإناث قبل نون الإناث وإن كان ضميرا إلا أنه ضمير جمع المؤنث سلونا. فإن النون بلو كذا مهر صيغة وإن كان فإن النون وإن كان ضميرا إلا أنه ضمير جمع المؤنث إلا أنه ضمير جمع المؤنث. كما حذف التاء في مسلمات أصله مسلمات نبركم. حذفت التاء الأولى لئلا يجتمع علامة التأنيث من جنس واحد. أيوة من جنس واحد سهون من جنسين سهون شكل له من جنسين سهون شكل له من جنس واحد من سهون أيهون من وخصت الأولى بالحذف فيهما لأن في الثانية زيادة المعنى وهي الدلالة على الجمعية. مربوط أمتك ما هنا جمع سليم من أمتك هنا يوجد. فكان حذف الأولى أولى وإنما حذف الأولى أولى هنا لجئ وإنما حذفت في ضربنا وإن لم تكون أي الألمتان فيه من جنس واحد لأن التاء ليست من جنس النون عاجل لم ولم يوجد ثقل التكرار اللفظي كما كانتا من جنس واحد من مسلمات. الزالين دهنو في مسلمات نوكو ثقل التكرار اللفظي ولا ثقل مدغاغم كبدت مش متى المتامكو من جنس واحد سيكون مسلمات لا مثل እንደው ከያቆላ ተፈዋታ ተሰውት ثقلت كنتاو في مسلمات ولا تأسلم يهون ثقل له على اللسان حتى له اسم اللي في بالك تبو كما كانت من جنس واحد في مسلمات لتون مسلمات بالتالي تعيتالنا مسلمات ይባላል ማለት ነው። ይሄንንም ባለማየታችን እኮ ነው ጀማዓ ሰሊም ጀማዓ ማን ሰሊም እንደው ታሪፉ ማጁሚያ ቢአሊፍ ወታኢ መዝተይን መቼ ይሄን ሆነ ታውልቆ የለ እንዴ ይሄ ታው ፊኒት ኢንፊሳል ነው። ይሄን ካለ ለመስተቀቆ ይጠይተናል ቢአሊፍ ወታኢ ብቻ ነው እንዲሆነው ሐዝፍም አለ ጀማዓ ሰሊም ያልነው አስለን ሙፍረዱ ሰሊም ሆነ ሲያበቃ ተጨመረበት ማለት ነበር። መቼ ሰላም ሆኖ ወልቆ የለም ወይ ፊኒት ኢንፊሳል ነው لأنهما تاءان فيه ووجد ثقل التكرار اللفظي فيه كالمعنوي فيه معنى مسلمات على ولين. أيوة كالمعنوي معنى لفظي إن معنى يقبلنا ووجد ثقل التكرار اللفظي فيه كالمعنوي هنا لثقل الفعلي فقد يجتمعهما فيه مطلقا. هون تكرار لفظي لا تكرار معنوي لا معنى سميكنا ይሄንኛው ላይ የተገኘው አሳማኝ ኢለት ነው ያየን አይደል እንዴ የዚህኛው ላይ መውደቁ ይሄኛውን በመከተል ነው ያለፈው ነው የእንትና ነው ማነው ያለው የضربنا ያለው እንግዲህ እነሱ ለፍዚ እኮ አይደለም لشكل فكره اجتماعه فيه مطلقا بخلاف مطلقا نقول مطلقا هو لفظه معنى ثاني ማለት بخلاف حبلات لعدم الجنسية أي لم يحذف إحدى العلامتين على الألف والياء المنقلبة من ألف التأنيث بل جوزوا اجتماعهما فيه لعدم كونهما من جنس واحد وخفة الاسم دم تجمل إلا هنا في الفعل والقول ليش قال الفعل ولا فعل والقول أهون سنت إلى تاجين حبلات لي ولد تجانس على منور عندنا وسوقنا بقى على المسألة أي تنقدم ولتني يوم عندنا سم هون سم خفيف أيهون
انتون بينو تكرارم بينورم قلل ስለሆነች እንግዲህ خفة الاسم ያሁን ያዘን እንጂ አሁን ضربتنا ላይ እኮ ነበር ይሄ ነገር ضربتنا ነበር ضربتنا ላይ ምንድን ያገኘ ነው ተክራር من غير التجانس ነው من غير التجانس አይደል እንዴ እዚህኛው ላይ ግን ሲሆን ተጃንስ እንኳን የሌለ ቢሆን خفة الاسم مقابل ሆነ خفة الاسم مقابل ሆነ ሁለት የሆነ አሊፍ المكسوره مؤنث ናቱልን ታና ኑን እንደሌሉ አይደል እንዴ ግን ጣልነ لشكل فعلي حبلات النساء አሊፍና ያው ነው ያው ሙንቀሊው እንኳን ቢሆን አሁን ጅንሰይ ናቸው አይደል እንዴ ለምን ተው ነው እዛ ይጥለን ይያለ خفة الاسم ስለለ لشكل فعلي ቆለነ ጅንሳቸው ስለተለያየ አይደል እነሆ ብላያት ነው ታና አሊፍ المكسوره ነምበረሽ እንት ነው ወይንም ያ የተገለበጠችው እኮ ተገለበጠው ጅንስ አለ መኖር አንድ ኢልፍ መሳለ ግን በቂ አልነበረም ፊዕል እንዲያስጣለን አሁን ግን خفة الاسم ሌላ ኢልፍ ሆነ خفة الاسم ይሄን ዋና የሆነ እትማዱ وإنما وجب قلب ألف حبلى ياء في الجمع لئلا يجتمع الساكنان ولم يجوز حذف أحدهما لأن الثانية للجمع والأولى لمعنى في الكلمة أيوة وحذفت التاء في ضربنا حتى لا يجتمع علامة التأنيث كما في المسلمات وإن لم تكونا من جنس واحد لشكل الفعل بخلاف حبليات لعدم الجنسية وخفة الاسم من له لعدم الجنسية وخفة الاسم لا يحذف إحدى العلامتان لم يحذف إحدى العلامتان ألف النياء يكون منقلبا من ألف ألف النياء منقلبا من ألف هل لم اجتماعات لعدم يكون من جنس واحد وخفة الاسم هاي لأن الثانية للجمع والأولى لمعنى وانت لمعنى في الكلمة كده ይሄኛው ዓላማ ሁለተኛው አሊፍ እኮ ጀማዓ ሰምና ማለት እንዴ ስናደርገው ጀማዓና ጀማዓ አለው ይሄኛው ደግሞ አስለ ማዕና ያለው ነው ጁዝ አልከሊም ነው ይሄኛው ጁዝ አልከሊም ነው ያስማዕና ሁላ ያለው ይሄንኛው ደግሞ ጀማዓን እንደመልከት ነው አስለ ከሊምና አስለ ማዕናና ጀማዓ እንኳን እንደሌለ والأولى لمعنى في الكلمة وهو لزوم تأنيثها أيوة. وليست مثل فاء بعد وعين قلنا أيوة قل وعين قل ولام غزيت عدل وليس مثل فاء يعيد وعين قل ولام غزيت فإنها ليست لمعنى زائد على كونها جاء من كلمة ففهم እነኚህ ለማዕና ዛኢድ አይደለም እንግዲህ ጁዝ አልከሊም ነው ጁዝ አልከሊሞች ናቸው የዒዱ ላይ እንትን ላይ ወልቆል ንፋል ከሊም አይዋ የዒዱ ከፋል ከሊም ወልቆል ቁል ስንል አይነ ከሊሙ አጆፍ አይደል እንዴ ቁል غزي ስንል ደግሞ ላም ወልቆል መንቁስ ነው አይዋ እዚህ ላይ ተጣሉት ለማዕና አይደለም እንት ስላልሆነ ለማዕና ዛኢድ አይደለም ያለው ግን ጁዝ አልከሊሞች ናቸው እዚህኛው ላይ ግን አስል ማዕናው ማለ ማዕናን ዛኢድም ማለ ለዙመ ተአኒስ ወብላ ቋል ፈታኒስ መቅሱራናት ولا مثل تاء مسلمة سن فإن كلمة تبدأ معها بل هي عارضة على مسلم ያለው ላይ ሙስሊመት ያለው ታء የመጣው عارض ሆኖ ነው ለዚህ ተብሎ እንዳጠቃላይ ነው ታء مربوطة في نية انفصال ነው حرف ሲቆጠር እንደለሽ የምትቆጠር ፊት እንሰልነት ለዚህ አይደል እንደ ሙስሊማት እንደ ጀማዓ ሰለም ያለው ያንን ባናስበው እኮ ጀማዓ ሰለም ሆኖ ነበር ጀማዓ ተሽሪም ባል ነበር በዛኛው ቃይዳ መሰረት ጀማዓ ተሽሪም ምንድነው ከስድስት አንደኛው ለውጥ የተገኘበት ነው አይደል እንዴ ይሄንም በምን ተገኘ በሐዝፍ
مسلمة ያለው ታውድ ቆደን ነው ጭማሪ የመጣው እንል ነበር ፊኒቲ ኢንቲሳል ስለሆነ ግን غير معتبر ሆነ بل هي عارضة على مسلم إذا لم يكن حابل حتى زيد عليه ألف التأنيث بل وضعت هكذا بالألف فلو حذفت الألف لفات الغرض ولما جاء الياء للتأنيث في هزي ولما جاء الياء التأنيث في هزين وهزين استليوا من الله انت الله يقول هذه كنوا ولما جاء الياء للتأنيث في هذه بلندي هذه وكانت بالنسبة إلى الواو خفيفة بخلاف الواو قلبت ياء إذا لم يكن حذر حتى عليه عليه وهذا من إذا لم يكن حذر حتى قبل أكون أقول لك ألف التأنيث كما تبغى هذا اللي هن معنى أنت يلو لزوم التأنيث عندي معنى مرسول لزوم التأنيث حب الليات إن الجمع لزوم معنى الجمع يتفلقوا معنى الجمع يتفلقوا نعم ولا تستطيع مسلمة فإن كلمة تبدأ معها بل هي عارضة على مسلم إذا لم يكن حاب النادين دي حتى جري عليه ألف التأنيث حبل بن المسألة أصله حبلان ما اللي فعله حبلان نبر سم النرجو لما أنا اسمه هنا وندي كو حبل اللو بالتالي لما أنا هذه هنا حبلان مني حبلنا حمل يأنسانه بالتالي ألف التأنيث مثلا بل وضعت هكذا بالألف نو አሁን እኛ የምንለው ምንድነው ሐብል የነበረው አስሉ ቃል አልነበረም ተአኒስ መጥቶለት ያበቃ ወደ ሙአነስ ይሄድ እንል ዘንድ አስሉ ይሄን ነው ሐብል ለሙአነስ ስለማይሆን አሁን ሙስሊም ለሙዘከር ይሆናል ሙአነስ ሲፈልግ ሙስሊመት ይባላል ሐብል ደግሞ ሙዘከር የለውም بالتالي ወተቋለ አሪድ ነው ይሄኛው ሙስሊመት ስንል ይሄኛው ግን አስል ነው ለፍዘው ማዕነን ወተቆ ኢዛ ምንድነው ያለው إذا لم يكن حبل عليه حتى زيد عليه ألف تأنيث بل اسكمن الدرسنا على تجمربت النيل زند مؤنث النبرم بمذكر مثال النبرم انقدر من دينه بل يهننه وضعت هي بل لانتنه إضراب إبطالينه ساينور قرطه يمتال يلم بل انقدر من دينه وضعت هكذا بالألف فلو حذفت الألف لفت الغرض من وضع الكلمة من وضع الكلمة مسلم سنلኝ የመጣ ነው حب ላይ ግን አስቀድሞ ያለ ነው ዋዲኡ ያሰቡን አበላሽ ነው ማለት ወለማ جاء الياء للتأنيث في هذه هذا وكانت بالنسبة إلى الواو الخفيفة بخلاف الواو انت لكونه واو ياء بالنسبة إلى الواو ነው ياء بالنسبة إلى خفيفة أيوة خفيفة بخلاف الواو قلبت ياء ነው ያስደረገ وسوى እንትን ግን አንዳንድ ይሄንን ኪታብ ተጅዝ መደረግ አለበት ሁሉም ላይ እንትን ነው ገለጥም አለው ጡልም እንዳይመጣብን መጀረድ ነው ወሳኝ ሰይበቶች ላይ ይታያል ገለጥ ነው ደግሞ ያስቸግረው ማን ያበላሻል عناية يفلقوا